لو جناب ماشاءاللہ پیور مدرسہ نسل دے انمول تحفے آ گئے نے ماشاءاللہ، تین ماشاءاللہ گبن پٹھا ہی نے خوبصورت چیزاں، تے پہلے نمبر تے ماشاءاللہ گبن پٹھا گئے نے بالکل تیار جناب ماشاءاللہ پاٹھی نے، اور فیس بیوٹی ماشاءاللہ پاٹھی چیک کرو، اور باریکیاں بھی تے چوڑی چھاتی دے وچ منہ دو دند تازہ دو دند نے، اور حسن اور خوبصورتی برائے اس تو ود نہیں ہوندی نے ماشاءاللہ، ہر پوائنٹ نو زبردست نے، لکھ روپے لی بریڈ ہے انشاءاللہ تانوں ہزاراں روپے ملے گی، تے جیڑا بھی رہندا نے بھی فوجی بھائی شوق پورا نہیں ہوندا اس تو ود شوق، اور کوالٹی نے بالکل سنگی نے، اور چنگے ہائٹ کاد دے وچے، تے حوانہ چڈا ویکھو کتنا ماشاءاللہ پیارا حوانہ چڈا بنا رہی ہے، اور چار مہینہ دی گرنٹی شدہ گبن ہے جناب بالکل تیار، تے ویلا ویکھو ماشاءاللہ چنگی لمبی ویل بالکل باریک پشم چپٹے سنگ، تے ہر پوائنٹ زبردست نے، نوک صاحب دی بھی اپنی انشاءاللہ شولٹی اور گرنٹی ہوے گی، اس تو ود جناب شوق اور کوالٹی نہیں ہوندی نے بھرا، ہر پوائنٹ زبردست، تے لو بھرا ٹور پھر کے بھی کھایا، تے لو بھرا حسن اور خوبصورتی دی ماشاءاللہ اخیر نہیں، بڑے دوست فرمائش کر دے کہ فوجی بھائی انمول تحفہ لیا، تے جناب اج انمول تحفہ لیا نے منہ دو دند ہے جناب چیک کر سکتے ہیں، تو حسن اور خوبصورتی والی چیز نے پہلا سوا سوئی ہوئی ہے، تو دوے سوے دے وچ جناب اڑائی مہینہ دی گرنٹی شدہ گبن پاٹھی نے، اور انشاءاللہ اللہ دے فضل و کرم نال دوسرے سوے چ انشاءاللہ دو بچے بھی دے گی، تو جناب چنگا حوانہ چڈا بناوے گی، پہلے سوے چ جناب انہیں ڈیڑھ لیٹر دودھ کیتا سی، لیکن انشاءاللہ انہیں مزید ہوں دودھ وداونا بھی رہا، تو خود نو بھی پتا ہے پیا، تو لو بھی چارہ بھی کھوا کے بھی کھا رہے ہیں کہ ماشاءاللہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو نے، اس پار دی ویل چیک کر سکتے ہیں، چنگی لمبی ویل لمبی گردن وچ نے، اور کنا دے لاپر بھی ماشاءاللہ چنگے لمبے کان، اور دوم ویکو بالکل تیر والی کر سی، تو لو جناب ایکٹیو چیز، تو لو بھی آخری نمبر تے آگنے لال مکھی چینی بالکل وائٹ آخ دے چنے منہ چار دند، اور ماشاءاللہ ڈبل ہڈی ماشاءاللہ پاٹھی نے، جتنا ہی ماشاءاللہ جانور بھی کھائے جناب ڈبل ہڈی ماشاءاللہ جانور ہی نے، تو اس پاٹھ کی ویل چیک کر سکتے چنگی لمبی ویل، دونوں کو بالکل تیر والی کر سکتی، اور ماشاءاللہ بالکل طوطا فیس، اور کنا دے لاپر شاپر کوئی ایسا پوائنٹ نہیں برا کہ جڑا کم ہوئے، ہر پوائنٹ ماشاءاللہ زبردست ہی نے، تو ڈیمانڈ ہی بالکل جائز اور مقبول، تو تین مہینہ کی شولٹی نال گرنٹی شدہ گبڑ پٹ، تو پہلے سوے دے وچ، تے اس تو بعد تو چارہ بھی جانور نو کھوا کے بھی کھا رہے ہیں کہ ماشاءاللہ صحت مند اور ایکٹیو بھی نے، تے ماشاءاللہ شوق رکھنا نا بھرا، اس تو بعد شوق اور کوالٹی نہیں ہوندی، آج جناب تو انہوں بالکل مناسب رائٹ تے مل رہی ہیں، انشاءاللہ اگے جا کے انہوں نے ڈبل پیسے بھی کرنے ہیں، اور انشاءاللہ بریڈ بھی اگے ڈبل ہو سی انشاءاللہ، تے جس بھرا نو چاہیے جناب سکرین تے نمبر چل رہے ہیں، اس تے رابطہ کر